چندن ساچ بلوچی لبزانک ءِ پڑا پہ ردانک نویسی ءَ باز جوانیں نامے زانگ بی۔ آئی ءَ گوں وتی جتائیں نبشتہ ءِ وڑ ءُ گچینی ئیں بنگپاں بلوچی لبزانک ءَ پہ وت شریں جاہ ءُ مقامے گپتگ۔ چندن ساچ ءَ مئے لبزانک ءِ لیکہ ءِ سپر ءِ سرحال ءَ باز جوانیں ردانکے نبشتہ کتہ۔ آئی ءَ وتی نبشتانک ءِ تہا سید ظہور شاہ ہاشمی، استاد عبدالمجید گوادری، منیر احمد بادینی، ڈاکٹر ناگمان ءُ اے آر داد ءِ وڑیں نامی ئیں لبزانتانی گپ دیما آورتگ انت کہ آہاں لبزانک کجا رنگ ءَ چارتہ ءُ پرچا نبشتہ کتگ۔ منیر مومن ءِ شونکاری ءَ چہ پسنی ءَ درآؤکیں تاکبند گدار ءِ ششمی تاک ءِ شونگال ءَ منیر مومن نبشتہ کنت کہ لبزانک سرجم ءَ اندری جیڑہ یے، اے سنچ ہمینچو مہکم بی، مردم ہمینچو گوں لبزانک ءَ نزوک بی۔ بلے لبزانک ءِ سرا ہبر کنوکاں مدام ہمے اندری ءُ ڈنی ءِ بزانت ءَ رد وارتہ۔ اندری بوہگ ءِ مراد اے نہ انت کہ لبزانک چہ چاگرد ءَ بسدی ءُ اے چوناہا سکیں ردیں ہیالے، پرچا کہ لبزانک ہچبر چہ چاگرد ءَ سست نہ کن۔ ءُ ڈنی ءِ مانا اے نہ انت کہ لبزانت چہ وتا شمشکار بہ بی۔ ڈنی بوہگ اش انت کہ شاعر یا نبشتہ کار وتی پگر، جیڑگ، مارشت ءُ گوشتن ءَ چو بتی ءِ پیما وجودے دئیگ ءِ جہد ءَ بکنت ءُ انسانی زند ءُ آئی ءِ تجریدی پہناتاں بے ہیال بہ بی۔ لبزانک ءُ لیکہ ءِ بابت ءَ اے منیر مومن ءِ گپ اتاں۔ نی بیائے چندن ساچ ءَ وانیں، باریں چے گوشی۔ ایڈورڈ سعید ءَ وہدے وتی کتاب دودمان ءُ سامراج نبشتہ کت، گڑا آئی ءَ اے کار ءِ کنگ ءَ چہ پیسر سامراج ءِ وہد ءُ زمانگ ءَ نبشتہ بوتگیں گدار ونتاں۔ ماریو یوسا ءِ اے گپ راست انت کہ گدارانی تہا ہما زند ءِ عکس پیش دارگ بیت کہ یک وہدے ءَ مردمانی ارمان بوتگ کہ ما اے وڑیں زندے بگوازینیں، بلے اے ارمان سرجم نہ بوتگ۔ پمشکا اے فکشن ءِ تہا آرگ بوتگ، بلے ما چیزے مارتگ آ اش انت کہ ہمے گدارانی تہا ہما چاگرد کہ پیش دارگ بی، آ چاگرد ءَ گوں راستی ءَ سیادی ہست۔ گارسیا مارکیز ءِ گدار ایوکی ءِ 100 سال ءِ چاگرد بہ بیت یا ہوزے ساراماگو ءِ گدار اسپیتیں کوری ءِ چاگرد بہ بیت، ادا ہما چاگرد کہ پیش دارگ بوتہ، اگاں مردم بلوٹی ہما چاگرد ءِ بابت ءَ زانت کنت کہ اودا مردم چونیں زند گوازینگ ءَ بوتگاں یا اودا جاور چونیں بوتگاں۔ اورہان پاموک ہم جاہے نبشتہ کنت، ما پمشکا نبیساں کہ مردم بزان انت ما ترکی ءُ استنبول ءَ چونیں زندے گوازینتگ ءُ چونیں زندے گوازینگا ایں۔ منا یات انت کہ یک روچے استاد صبا دشتیاری ءَ منا گوشت کہ تو اگاں وتی جند ءَ شوہازگ لوٹ ئے، گڑا بلوچ ءِ کوہنیں لبزانک ءَ دلجمی ءَ گوں بوان ءُ سرپد ببو، پرچا کہ اودا ترا بلوچ ءِ نفسیات، بلوچ ءِ تب ءُ میلانی بدلی ءُ سدلی ءِ ہمراہی ءَ بلوچ ءِ پگر ءُ فلسفہ ہم گندگ ءَ کئیت کہ بلوچ ءَ اے دنیا گوں وتی زند ءِ سیادی کجام رنگ ءَ چارتہ۔ اے گپ استاد صبا ءَ وتی بیرانی ءَ چہ چیزے ماہ پیسر جتاں۔ اگاں منا واک بوت گڑا اے سرحال ءِ سرا دیمترا مردم چار کشک رندی۔ مروچی منی سرحال اش انت کہ بلوچ ءَ لبزانک کجام چماں گوں چارتہ۔ بزاں کہ اگاں بلوچ ءَ لبزانک نبشتہ کتہ، گڑا آئی ءِ گورا کجا لیکہ بوتگ ءُ نبشتہ ئی کتگ۔ اے سرحال ءِ ردا اگاں ما بلوچی ءِ کوہنیں لبزانک ءَ کہ مردمانی گوشگ انت، چاکر رند ءِ زمانگ ءَ نبشتہ کنگ بوتہ، بچاراں گڑا اودا اولی گپ کہ مئے دیما کئیت، آ بیبگر ءَ وتی شئیرے ءِ تہا گوشتگ کہ شئیراں ہما مرد گوشاں وت موہری دعوی گراں۔ بزاں شئیر ءِ گوشگ ہرکسی کار نہ انت، بلکیں شئیراں ہما مرد گوشنت کہ آ جنگ ءَ اولی سرپ ءَ گون بہ باں۔ اے شئیر ءِ حساب ءَ اگاں ما بچاریں گڑا یک شاعرے ءِ واستہ بہادر بوگ ہژدری چیزے۔ ما عربانی راجدپتر ءَ بچاریں تہ اودا ہم ہمے وڑ بوتگ۔ شاعر ایوکا شئیر نہ گوشی، بلکیں ہما کارانی کنگ ءَ ہم ساڑی انت۔ بزاں کہ آئی ءِ کار ایوکا جنگانی سرا شئیر پر بندگ نہ انت، بلکیں آئی واستا جنگ ءِ پڑا ہوار بوگ ءُ جنگ کنگ ہم اژدری ایں۔ چاکر یاد ءِ شاعری ءِ بابت ءَ گوشنت کہ جنگی، گہگیری ءُ عشقی شاعری بوتگ۔ چاکری عہد ءَ باز جاہ ءَ ما گندیں کہ یک ٹکے دومی ٹک ءِ ایر جنگ ءِ ہاترا شئیر گوشگا ایں۔ چوش کہ چاکر ءُ گوہرام ءِ شئیر انت، اے شئیر یک دومی ءِ جہل جنگ ءِ ہاترا پربندگ بوتگ انت۔ گوہرام ءِ شئیرے کہ جست کاں وتی گوہارزتک ءَ ملوکین ءَ، دروگ نہ بندی کہ لائکیں مردے، اچ منی شہماتاں مزاریگاں، یکے ماں چلیں گوشبنا وارتگ۔ پدا چاکر ءِ اے گپ کہ پت تئی نودبندگ تنک ریشیں، ماتو سرکند گوں زرگری سہتاں، من زاناں ترا بیہے گندگیں مانی۔ پرچا کہ گوہرام ءِ شئیر پیسرا پربندگ بوتہ۔ ادا مردم زانت کہ چاکر ءَ گوہرام ءِ شئیر پربندگ سک تورتہ، پرچا کہ چاکر ءَ زانتگ زہم ءِ ٹپ رو بلے زبان ءِ ٹپ نہ رو۔ دومی نیمگ ءَ ما چاکری عہد ءَ نبشتہ بوتگیں عشقی شئیراں ہم گندیں کہ اودا شے مریدیں گوں مچ ءُ کہورانیں۔ ہانی ترا شاہ ءِ سریں، مارا پہ نیم چمی مچار، دل کوتلی چیزے نہ ایں، مہر پہ بہا گپت نہ بی۔ رندا مردم بالاچ گورگیج ءِ شئیراں گندی، اودا مردم زانت کہ باز جاہ ءَ شئیر پہ مردماں سرسوج کنگ ءِ ہاترا ہم نبشتہ کنگ بوتگاں۔ نوک کیسگ ءِ واما مکاں، کمسد در ءِ ہمراہ مبو، بارا مہ ہشک برا مبند، سانگا مزور چہ دژمناں، من دور سریں کوراں مدار۔ اے گپ وتی جاہ ءَ، بلے ما اگاں چاکری عہد ءِ شاعری ءَ بچاریں، تہ آ زمانگ ءَ شاعری چہ گوناپ کشی ءُ چہر ءَ آزاد نہ ایں۔ آ شاعری ءَ شاعری لوٹ پیلہ کتگ انت۔ دومی دور ءَ ما کائیں، اے دور ءَ ملائی دور ءِ نام دئیگ بی۔ اے دور ءِ شاعرانی گیشتریں بہر ملا اتاں ءُ ملایاں گیش چہ گیش پنت ءُ نصیحت بندات کت۔ چوش ہم نہ انت کہ آہاں جوانیں شئیر نہ گوشتہ، بلکیں آہاں انچیں شئیر گوشتہ کہ بلوچی شاعری ءِ گچینی شئیرانی تہا ہواراں، بلے باز جاہ ءَ ملایاں واز کتگ یا کہ مردم ترسینتگاں۔ ملا قاسم گوشیت کہ منی نصیحتاں گوش کنیت منی دانائیں یلاں، دوزہ دیمائیں گوں وتی جمبیریں جلاں۔ اے دوئیں زمانگانی شئیراں مردم کہ دیم پہ دیم کنت، گڑا یک چیزے مردماں حیران کنت، آ اش انت کہ ملایاں عربی ءُ پارسی ءِ لبز، رد ءُ بند، چہر ءُ شبین وتی شئیرانی تہا جاگہ داتگاں ءُ چاکری عہد چہ اے چیزاں رکتگ۔ من چہ وتی سرحال ءَ دور شتاں، بلے اے گپ ہم جنگی اتاں کہ ملائی زمانگ ءَ شاعری گیش چہ گیش پنت ءُ نصیحت یا تبلیغ کنگ ءَ کارگر بوتگ۔ ادا مردم گندی باز جاہ ءَ ملایاں بس وتی گپ جنگ ءِ ہاترا یا وتی کلوہ سر کنگ ءِ ہاترا شئیر گوشتگاں۔ ملائی زمانگ ءِ شاعری ءَ چہ چاکری عہد ءِ شاعری دیماتریں۔ اے زمانگ ءَ چشیں لیکہے نیست کہ شاعراں شئیر پرچا نبشتہ کتہ، بلے مردم اگاں چار ءُ تپاس بکنت تہ زانت کہ اے زمانگ ءَ شاعری ءَ پہ بازیں کارانی کنگ ءَ کار گرگ بوتہ۔ بیبگر ءَ چہ پد دانکہ ملائی دور ءَ بیا، اے دور ءَ کسا اے گپ نہ جتگ کہ آہاں شئیر پرچا پر بستگ۔ نوکیں زمانگ ءَ بزاں کہ 1950 ءِ دہک ءَ ما سر بیں تہ ادا نوں مئے لبزانک ءِ تہا مزنیں بدلی ءُ سدلی یے کئیت۔ نوں دیمروی پسند ٹولی ءِ اثرمندیں لبزانت ہم کاینت ءُ لبزانک ءَ پہ یک مول ءُ مرادے نبشتہ کناں۔ ادا گل خان نصیر ایں، آزات جمالدینی انت کہ آ بس تچک ءَ وتی گپ ءَ جنگ لوٹاں۔ من اے پڑ ءَ لہتے لبزانتانی گپ دیما آرگ ءِ کسانیں کوشستے کتگ کہ آہاں لبزانک پرچا نبشتہ کتگ۔ درستاں چہ ساری سید ہاشمی ءَ چاریں کہ آ لبزانک پرچا نبشتہ کن۔ سید گوشی، رمکاری ءُ لچہ کاری، رمکار ءُ لچہ کار ءِ وتی جند ءِ سسا ءُ سما ءُ زرد ءِ باہندانی نام انت۔ اگاں یک لچہ کارے یا رمکارے دگری ءِ بدل بیت ءُ دگری ءِ دلوشی یا تبداری ءِ سکین ءَ سرین ءَ رمکاری یا لچہ کاری بکن، گڑا بزاں لچہ کار ءُ رمکارے نہ انت۔ البت آ یک جارچینے بوت کنت کہ ڈہلے بڈ ءَ کنت ءُ گوانکی بی۔ اگاں ناں گڑا چو کہ یک جوانیں ریپکارے کہ وتی گواچ رنگیں گالانی پشتا وتی جند ءِ زرد ءِ بندیں باہندانی چیرا انت ءُ زور باہندیں گالاں پہ دگر ءِ رد دئیگ ءُ ریپکاری ءَ پربندی کہ اے رنگیں لچہ کاری ءُ رمکاری ہچبر دلبود نہ بیت۔ جوانیں ادب راج زندمانی ءِ اگدہ دار انت۔ سید ہاشمی ءِ گپاں چہ زانگ بیت کہ آ نبشتہ کار ءِ آزاتی ءِ منوک انت۔ آ ہمے گپ ءَ جنت کہ نبشتہ کار ہما جوان انت کہ وتی تب ءِ حساب ءَ لبزانک نبشتہ کن۔ ہما کہ دگرانی گوشگ ءِ پدا نبشتہ کن، آ ریپکار انت، نبشتہ کار نہ انت۔ سید ہاشمی ءَ چہ پد استاد عبدالمجید گوادری ءَ چاریں کہ آ لبزانک پرچا نبشتہ کن۔ منی نزا استیں دور ءَ مئے سجہیں قوم ءَ خاص شاعر، قلمکار ءُ دانشوراں وتی قوم ءِ باروا پکر کنگ لوٹی۔ انچو زانگ بی گوشے بلوچ قوم ءَ رہبر نیست، اشاں دزگروک نیست۔ دیما دنیا برگی انت، زانت ءُ زانشت دیما برگی انت۔ اے کار نوں شاعر، قلمکار، آرٹسٹ ءُ دانشوراں کنگی انت۔ منی ہیال ءَ شاعری ءِ تہا مردمانی اثرمند کنگ ءِ قوت گیشتر انت۔ اے مردمانی تہا کم چہ کم پکر ءُ احساسے پیدا کنت۔ اے دگہ موضوعانی شاعری من نہ گوشاں ہرابیں، آ ہم بہ بی، بلے انوگیں وہد ءَ لوٹ ضرورت اش انت کہ قومی جیڑہ دیما آرگ بہ بنت، قومی مقصدانی حوالہ ءَ نبیسگ بہ بی۔ استاد عبدالمجید گوادری ءِ گپاں چہ زانگ بی کہ آ چہ لبزانک ءَ ہما امیت ءَ داریت کہ دیمروی پسند جنز ءِ مردماں داشتگ۔ نوں بیا ما منیر احمد بادینی ءَ چاریں کہ آ لبزانک پرچا نبشتہ کن۔ منیر احمد بادینی گوشیت کہ لبزانک ءَ را چش بگوش کہ ہچ راہے نیست۔ لبزانک وانوک ءَ زند ءِ باروا راہے پیش نہ داری۔ لبزانک ہچ پیمیں حال احوالے اطلاعے نہ داں۔ لبزانک ایوکا وانوک ءِ جمالیاتی ذوق ءِ گزراں پیلو کن۔ اے زند ءِ مارگ ءُ مارشتاں گوں لبزانی جذبگانی شدت ءَ زانت ءُ پوہ بیت ءُ بیان کنت۔ پمشکا لبزانک ءَ زند ءِ واد گوشگ بیت، چو کہ بغیر چہ لبزانک ءَ زند ءَ را ہچ تام ءُ چشے مہ بی۔ منیر احمد بادینی ءِ گپاں چہ زانگ بیت کہ آ لبزانک ءَ بس یک لذت ءُ تامے سرپد بی۔ آ گوشیت کہ لبزانک ءَ ہچ وڑیں راہ نیست، آ لبزانک ءِ تہا دگہ لیکہ ءُ مول ءُ مرادی ءِ منوگر نہ انت، آ لبزانک ءَ لذت ءُ تامے زانت ءُ سرپد بی۔ آ گوشیت کہ بے لبزانک ءَ زند اوادگ انت۔ اے پڑ ءَ ناگمان ءَ چاریں کہ آ لبزانک ءَ چی یے سرپد بی۔ ناگمان گوشی، اگاں ما وتی سیاسی، دینی یا راجمانی جیڑہاں تچک ءَ لبزانک ءِ تہا گیشینگ بلوٹیں، نہ جیڑہ گیشیت ءُ نہ جوانیں لبزانک پیداک بی۔ چیا کہ لبزانک اے وڑیں جیڑہانی گیشینگ ءِ جاگہ نہ انت۔ لبزانک مردم ءِ پگر ءَ روژنا کن، بلے سرکاری ادارہانی وڑا آئی ءِ جیڑہاں گیشینت نہ کن۔ اے لبزانک ءِ کار نہ انت۔ بزاں کہ ناگمان ہم لبزانک ءَ یک لیکہی ءَ گوں بندوک کنگ ءِ حق ءَ نہ انت۔ دیمترا ناگمان گوشی کہ لبزانک ہیال ءُ مارشتاں لبزانی پوشاک ءَ گورا دئیگ ءِ نامے۔ اگاں اے وہد ءَ لبزانک دگہ بستن ءُ دیانی انان ءَ بہ بیت، آ وتی بندری کار ءَ بے سوب بیت۔ گڈسرا ما اے آر داد ءِ نیمگ ءَ کائیں کہ آ لبزانک ءَ چی یے سرپد بی۔ داد گوشی، لبزانک ءَ من دگہ لیکہ ءُ مرادے سرپد نہ باں۔ من کدی لبزانک ءِ منت ءَ چاگرد ءُ زند ءِ بدل کنگ ءِ گپ نہ جتا۔ لبزانک یک اندری درشانے، کسے آئی کار ءِ تب گون بی، آئی کار ءَ کنت، داں ما وتی اندر ءَ ارزشت مہ دئیں، لبزانک نبیسگ چون بی؟ داں نبیسگ ءِ میل ہست، من اے کار ءَ کناں۔ وہدے اے تب ءُ شوق ہلاس بی، پدا یک لبزے ہم نبیسگ نہ بی، گڑا کسہ ہلاس بی۔ من بس نبشتگ، من کدی ہم نہ جیڑتگ کہ منی اے آزمانک ءَ چہ چنچو بدلی ءُ سدلی کئیت۔ من کدی ہم آ مردمانی راہ ءَ نہ شتگاں کہ آہاں لبزانک ءَ را پہ مقصد ءُ لیکہ ءِ ہاترا کارمرز کتگ۔ دیمترا داد گوشی، من کدی لبزانک اے ہاترا نہ ونتگ کہ چریشی کجام درد درمان بہ بی؟ لبزانک چیزے ءِ دئیگ ءِ نام نہ انت کہ ما بگوشیں پلاں آزمانک یا گدارے شنگ بوگ ءَ گوں انسان ءَ وتی پلاں درد ءِ درمان شوہازتگ۔ اے آر داد ءِ گپانی وانگ ءَ چہ پد زانگ بیت کہ داد لبزانک ءَ وتی جند ءِ درانگازی سرپد بی۔ آ لبزانک ءِ تہا لیکہ ءَ انکاری انت، وتی شوق ءِ پدا لبزانک وانیت ءُ نبشتہ کاں۔ اے گپانی وانگ ءَ چہ پد یک چیزے دیم ءَ آتک، آ اش انت کہ مئے گورا لبزانک ءَ لیکہ ءِ پشت ءَ نبشتہ کنوکیں مردمانی ٹک کم بوتگ ءُ مروچی ہم کم انت۔ البت لہتیں سیاسی مردم ہست کہ آ لبزانت ءَ تاکاری ءِ چم ءَ چارنت ءُ گوشنت کہ آ اے چیزانی سرا نبشتہ بکن۔ ایشانی لیکہ ایش انت کہ لبزانت ءِ ذمہ واری انت کہ آ چاگرد ءَ چیزے بدنت، بزاں کہ چاگرد ءِ تہا علم ءُ زانت ءِ درانی پچ کنوک لبزانت ایں ءُ لبزانک پہ مول ءُ مرادے نبشتہ کنگ بہ بیت۔ ہما گپ کہ استاد مجید گوادری ءَ جتگ اتاں، اے ہمے گپانی منوگر انت۔ چونائی ءَ ما یک انچیں چاگردے ءِ بہریں کہ آ چاگرد بازیں چیزاں پشت ءَ کپتگ۔ اے وڑیں چاگرد ءَ چہ لبزانت ءُ لبزانک ءَ چشیں لوٹ کنگ بی، ادا مئے چاگرد میاری ہم نہ انت، بلے منی جند ہم چو اے آر داد، منیر احمد بادینی، ناگمان ءُ سید ہاشمی ءَ لبزانک ءِ تہا بستن ءُ لیکہ ءِ منوگر نہ ایں۔ لبزانک ءَ ہچ لیکہ ءُ مراد نیست، اگاں ہست گڑا لبزانک وتی لیکہ ءُ مراد وت ایں۔ بے شک لبزانک مردم ءَ گران ءُ سنگین کن، بلے لبزانک ءَ لیکہ ءِ پابند کنگ لبزانک ءَ رنگراہاں پرینی۔